السلام عليكم ورحمة الله وبركاته. هذا اكزرسيس تيهضر على لي لوا د نيوتن، غادي نحاولو نخدموه و ميم طون غادي نديرو مراجعة للدرس تاع لي لوا د نيوتن. Alors qu'est-ce qu'il dit? Cet exercice étudie un modèle très simplifié de mouvement de centre d'inertie G d'un skieur dans différentes phases. Le skieur est considéré comme un solide en translation de la masse totale avec l'équipement et many kg. L'ensemble des forces de frottement a une force unique opposée au mouvement de valeur constante F. Et le mouvement a une influence contraire ou la valeur de la valeur de la 50 newton. Le skieur reste constamment en contact avec le sol. Donné, record demande de vitesse à ski 250,7 kg par heure. On prend que G égale 9,81 Newton par kg. Monte. Alors il y a deux parties, il y a A et B. Partie A monte et il y a le skieur talent. Le skieur se présente sur l'aire de départ horizontalement de téléski, initialement immobile, et il s'accroche à une perche. البيرشة هي شتيها هاد الحبل هذا هو لا استخدمها في الديبار ديالو يلاه شد فيها باش يطلع باش طلعو البيرش فيزون ان انجل الفا يعني كاين واحد لونجل الفا هنايا qui est égal 45 avec l'horizontale. On admettra que la perche exerce une force d'attraction T يعني la perche هادي تتابليكيو هاد la force T la valeur symbole ديالها T وخاصنا نحترموه على هاد السكيور dirigé selon sa propre direction. Après un parcours d'une durée delta t égale à 8 secondes, la vitesse se stabilise à une valeur de 10 mètres par seconde. C'est-à-dire quoi? Au départ, quand au repos, ou quand on a réduit la vitesse, حتى وصلت ل 2 secondes où elle est constante. Et هنا راه كاين في هاد المونطا كاينين دو فاز. دابا راه كاين دو فاز. Après كان accélération وعاوتاني كان accélération qui est uniforme, quand mouvement uniforme. Faire l'inventaire de toutes les forces qui s'exercent sur le skieur pendant cette phase de démarrage. Alors أنا déjà حليت التمرين غادي نخدموه غادي هنايا. Alors qu'est-ce qu'on a ici? Alors on a حطيت les données اللي عندي في التمرين هي la masse 80 kg, la force F اللي هي الفروتمون 50 newton, G l'intensité de champ de pesanteur 9,81 newton par kg, alpha est égal 45 degrés. ومزيان انا نحطهم في الاول باش نعرف اش عندي. Au T il y a force d'attraction de la perche. Alors le système étudié c'est le skieur, bilan des forces عندي le poids وعندي F وعندي N, il y a la réaction normale راه قالوا هنا في التمرين je sais pas où mais faire l'inventaire des forces faire l'inventaire de toutes les forces qui s'exercent sur le skieur pendant cette phase, on appellera N la composante normale. On appelle N la composante normale de l'action de la piste sur le skieur. Et une réaction normale. اللي تكون عمودية على السطح. Elle est représentée réaction du ski les représentée sur un schéma. يلا درت انايا لو سيستيم ديال سكيور وبيلون دي فورس يعني لو بوا انا لا فورس دو فروتمون اللي قلنا تساوي 50 نيوتن انا رياكسيون نورمال دو لا بيست وناتي force d'attraction de la perche. Question 2. Qu'est-ce qu'il dit? Exprimer sous forme vectorielle la deuxième loi de Newton. D'après la deuxième loi de Newton, qu'est-ce qu'on a? La somme des forces, la somme de forces extérieures, STAD, est égale à M à G. G, c'est quoi G? C'est le centre d'inertie. وهذه على العلاقة الأولى عندي le poids عندي F frottement عندي réaction normale عندي la tension de la corde égale M à G. يعني AG c'est l'accélération du centre d'inertie. Alors question 1.3 détermine l'expression latérale puis la valeur T de la force d'attraction. جيت لهنايا رسمت الريبير ديالي les axes X et Y وكون عملت les forces هي la force d'attraction T, réaction normale, la force de frottement et le poids. Dans le repère O et G, lié à un référentiel terrestre considéré galiléen, on fait la projection de la علاقة هذه
sur l'axe OX. Alors la projection de P sur l'axe OX c'est 0, de F c'est moins P, N c'est 0, et T c'est cos, T cos alpha est égal M à G. Alors, باش انا بغيت T اش درت؟ هاد F هاد جبت الجهة اخرى ولات بلس F، وهاد الكوس الفا حيت هو ضرب جبتو المقام، بغيتولي عندي هي ام جي بلس اف لا كوس الفا. هذا هو ليكسبريسيون، هذا هو ليكسبريسيون. et après قال لي من بعد قال لي كالكولي لا فالور، قال لك اي فين هي اش من سؤال هذا ثلاثه ديتيرمينات ناس fraction puis la valeur de f. ولكن هاد l'accélération جي ما عنديش، اش درت؟ ولا فارياسيون ديال لا فيتاس، يعني فيتاس فينال موان فيتاس انيسيال على تي فينال موان تي انيسيال. لا فيتاس فينال سي هي 2 متر باغ سكوند، و فيتاس انيسيال روبو يعني فيتاس ديال زيرو، و تي فينال هي 8 لي سكوند، هي فين قالوا لنا هنايا، و تي انيسيال زيرو. حسبتها وانا نلقى 0.25 متر باغ سكوند كاري. دونك غادي نمشي نعوض، لقيت ان تي تساوي 93 نيوتن. ندوزو لهنايا جوج، راه كاين واحد الخطا سي جوج مي هنا جوج معاود هنا ومعانا. المهم غادي نبداو دابا بجوج. لو سكيور est toujours tiré par la perche monte à une vitesse constante v sur une pente inclinée de bêta. Alors هنايا ما بقاش horizontal ولا incliné bêta par rapport à l'horizontale. La perche est en même forme d'un angle alpha avec le sol. يعني نعاود نقراها. Le skieur toujours tiré par la perche monte à la vitesse constante sur une pente inclinée. يعني واحد la pente inclinée، هي هادي la pente inclinée par un angle bêta. يعني هي هاد la pente inclinée par un angle bêta par rapport à l'horizontale. هو هذا l'horizontale. La perche et elle-même forme un angle alpha avec le sol. يعني la perche دايره واحد l'angle alpha ماشي zeta pardon ماشي alpha zeta avec le sol. يعني هذا داك الجبل مع طالع ومايل ب 40 درجه، وهذا الحبل هذا مايل بارابور الارض ب 30 درجه. وقالوا لنا حسب l'intensité T sur une pente inclinée. Après avoir schématisé le skieur, déterminer littéralement puis numériquement la nouvelle valeur de T. Alors, dans un référence, dans un référence O et G, lié à un référentiel terrestre considéré galiléen, يعني بتكون عندي هاد العلاقة هادي نيت، ها هي شتيها les trois forces. هي on fait la projection هذيك vient de la projection à la OX. donc P j'ai dit P la projection ديالها هو moins P cos alpha، و F هو moins F حيت غادي في le sens opposé، و N la projection ديالها هو 0، و T ولات هي T cos zeta égale à M à G. on a V constante يعني l'accélération égale à 0، يعني هاد البرودوي اللي كاين égale à 0. دونك بتولي عندي دونك هاد انشا تنقلب على تي، هادشي كله هو غادي نتيجه الاخرى بيولي بوزيتيف وبنقسم على كوس زيتا وبتجي لنا المقام، وكانوا من بعد بنعوض وبنحسبها وخرجت ليا من بعد ان 640 نيوتن. سي نورمال حيت انه ولا دابا ولات ابليكي عليه بزاف لي فورس. بارتي 2 لو سكيور arrivé à un sommet وصل القمة avec une vitesse précédente اللي هي 2 متر par seconde sur une plate formée horizontale و il lâche la perche يعني صافي ما بقاش شاد فيها. combien de temps mettra-t-il pour s'arrêter يعني c'est-à-dire h يعني هنا وانا وصلت بديك الفيتاس وانا راه هوريزونتال ياك وما بقاش شاد في لا بيرش، واحد الوقيته غادي يوقف. يعني بحال كان دافعك راكب فوق البيكار انت ودافعك شي واحد دافعك واحد الوقيته طلقك، تبقى غادي واحد الوقيته عاد توقف. يلا الكيستيون اللي عندنا هنا شحال تاع الوقيته خاصو باش يوقف مع العلم انه راه باقي لي فروتمون. غادي نديرو تاني نيت لا دوزيام لوا دو نيوتن.
لا هو اللي هو وغادي نديرو لا بروجيكسيون ديالها عندنا شحال فورس عندنا نورمال هي ان وعندنا تي وعندنا اف وغادي نديرو لا بروجيكسيون على لاكس او اكس وحيت اف كاين في السونس اوبوزي غادي تعطينا هي موان اف وهادو بيربونديكولار غادي يعطيونا زيرو ان فوا جي لي هي لاكسيليراسيون الوغ غادي نخرج انا لاكسيليراسيون هو الاول غادي يكون هي موان اف سور ان وغادي نحسبو وهنايا اش عندي في فينال موان في انيسيال عندي لاكسيليراسيون هو موان اف سور ام وعندي هنايا لا فارياسيون ديال الفيتاس على دلتا تي وانا علاش نقلب انا نقلب على دلتا تي دابا درت جوج علاقات هنا استخدمت لا دوزيام لوا دو نيوتن وهنايا استخدمت العلاقه العاديه هي لا فارياسيون ديال الفيتاس على لا فارياسيون ديال لو طون انا نقلب على دلتا تي الوغ دلتا تي تساوي ليا لا ماس فوا لا فارياسيون ديال الفيتاس ديفيزي باغ موان اف ها هي عندي ام فوا 0 موان 2 يعني فيتاس فينال حيت وقف فيتاس 0 وفيتاس دو ديبار اللي كان هي جايبه هي 2 متر بار سكوند وقسمت على اف وبويسكو هذا نيجاتيف وهذا نيجاتيف دونك صافي حيت الموا بقات هي لا ماس هي 80 فوا 2 ديفيزي باغ باغ 50 صافي 3,2 سكوند يعني غادي يوقف من بعد 3,2 سكوند alors nous d'abord la partie B lors d'une compétition le skieur se lance à partir d'une position de repos sur une piste rectiligne inclinée d'un angle alpha bêta prime égale de 28 degrés par rapport à l'horizontale. En admettant l'existence de forces de frottement de même valeur qu'à la montée, quelle vitesse atteindra-t-il après 10 secondes؟ يعني اشنو هي الفيتاس اللي غادي من بعد 10 ديال لي سكوند باش انا نجاوب على هاد السؤال هذا خاصني ضروري ان ندير ليكواسيون ديال الفيتاس هابط هو هذا الجسم حيت هو نقدر نكونسيدير كون ان كور سوليد وشحال فورس كاينه عندي كاين الفروتمون وكاين لا نورم وكاين لو بوا اللي هو هذا بالاحمر هذا بالاحمر هذا بالاحمر ونرسم على لا ريفيرونس وعلى الروبير اورتونورمي قاد مع لي زاكس dans un repère OEG lié à un référentiel terrestre considéré galiléen, le skieur a sommé 3 forces, les Behmar, F ou N ou P. D'après la deuxième loi de Newton, la somme des forces est égale à MAG. On fait la projection sur l'axe OX de H. H P, il y a P sinus bêta, ou F, il y a moins F, ou N, 0. Ça veut dire MAG. H Britannia. بغيت انا بغيت شحال الفيتاس غادي تكون شحال غادي تكون عنده الفيتاس ابري 10 سكوند نخرج لاكسيليراسيون هو الاول ويخرج لي 3,98 متر سكوند موان 2 on sait que ان l'accélération هو la dérivée ديال الفيتاس par rapport au temps c'est-à-dire que la vitesse il y a accélération fois t plus v0 et à t égale à 0 le skieur au repos c'est-à-dire vitesse initiale ça fait 0 alors on peut écrire que vx en fonction de temps est égal à 3,98 fois t صافي تنعوضها الفيتاس يعني تي بتعوضها ب 10 سكوند وبتخرج هي 39.8 متر بار سكوند وهاني جاوبت. La deuxième question, la valeur des forces de frottement varie en réalité avec la vitesse. بصح قال لك هنايا ان راه الفروتمون ما تيبقاش كونستانت ولكن باش ما تزاد الفيتاس تزادوا الفروتمون وانتم غتتابعوا ليها مثلا الا كان غادي شي تران بسرعه ولا كان ثاني شي تران اخر ولا شي طوموبيل غاديه بشويه ملي تخرج يديك من الشرجم ما تحسش بنفس لي فروتمون باش ما تزاد السرعه تزادوا الفروتمون وهنا يعطيونا علاقه ديال هذيك الفروتمون اللي هي اف تساوي ك هذا واحد الكونستانت فوا في كاري avec un coefficient k تساوي 0,33 SI يعني système international déterminer l'unité de k alors باش نحددوا l'unité de k خاصنا نديروا équation ديال les dimensions عندي f est égal à k fois v carré donc k est égal à f sur v carré alors la dimension de k est égale à la dimension de f sur la dimension de v carré la dimension de f il y a mètre
il y a longueur, pardon, il y a masse, longueur constante moins 2. Ou la dimension de la vitesse هو longueur carré عندي au carré il y a longueur طون moins 1 ولكن عندي carré donc هذه بتولي carré وهذه بتولي carré تنسامبليفي تي موان 2 مع تي موان 2 تنسامبليفي ال مع ال تتبقى لي ام سور ال و ال هي تمثل لي لا ماس و ال هي longueur يعني l'unité دو كا هي الكيلوغرام باغ متر. هنا قال لك اسيدي في السؤال ما قبل الاخير si l'accélération de skieur pouvait s'annuler pour quelle vitesse cela pourrait-il. قال لك هنا l'accélération ديالو غادي تانولا ولكن مع اش من فيتاس اش ندير غادي نرجع تاني اش عندنا f تساوي k فوا في كاري. alors l'accélération va s'annuler يعني l'accélération بيولي منعدم غادي هاد العلاقه اللي درت هنايا m فوا g بتساوي لي زيرو يعني اش يعني درت البروجيكسيون سور لاكس اكس نيت عاوتاني وعطاتني بي هي بي سينوس بيتا وعطاتني اف هي موان اف و ان راه البروجيكسيون ديالها تساوي زيرو. هاد موان اف تيتا اخرى اللي ولات لي هي كا فوا في كاري حطيتها وبيت انا هي في دونك هاد كا هذا جبتها لتحت وكان هو ندير الغاسين باش نتير الكاري هي بي سينوس بيتا بريم على كا. ملي حسبتها خرجت لي هي 33.41 متر بار سكوند. هذه هي الفيتاس باش غادي تانو باش غادي يولي الفيتاس ديالو الاكسيلراسيون ديالو زيرو. ومني حولتها لكيلومتر باغ اور عطاتني 120 كيلومتر باغ اور. هنا في السؤال في البارتي الاخرى اش قال لك سيدي واش il peut-il espérer battre le record de monde sur cette piste. واش غادي يقدر انه يحطم الرقم القياسي اللي هو السرعه ديال 250 فاصلة 7 كيلومتر باغ اور. لا ماش يقدر حيت الماكسيموم ديال الفيتاس ديالو هو 120. نتمنى لكم التوفيق. الى عندكم دي كيسيون خليهم في دي كومونتير ولا كاين شي حاجه ما مفهوماش نعاودو ندير على شي فيديو اخر كتبوها في كومونتير. بالتوفيق.